Hayya. بسم الله الرحمن الرحيم، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله gara darsii keenyatti ceena ajabni hordofaa إن شاء الله. Hayya. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الدرس الثاني: حروف الهجاء المركبة. الدرس الثاني، دال يا ستي هل جنو. الدرس أدي أدي الدرس الثاني: حروف الهجاء المركبة. أيوة كده دعم نرى. با نون نون، با نون نون، تا يا نون، يا تا نون، تا يا تا نون، ثا ثا نون، جيم، ها، خ خا خا، ها ثا، خا با، جيم تا، تا ها تا، يا جيم با، با خا تا، ها sorry، تا ها، با تا، يا ها، تا تا را، نون تا، ها. أيه. يا يا ها، با، يا يا ها، با، با با ها ألف، با ها ميم، دا. Kana oli إن شاء الله irra qaraataa jechaadha. Kana oli irra qaraatee jechuudha. Ayya. ذا ذا ذال جيم دال، خا ذال، را زا، جيم را، خا زا، را زا، يا را، تا زا، سين شين، سين لام، شين شين لام، صاد ضاد، طا ظا، صاد با، طا با، ضاد ألف، ضاء ألف، عين غين، همزة، عين عين، عين ذا، عين ذا، غين غين را، ساد عين، ساد عين، داد غين، ضاد غين، باء عين دال، تاء غين ذال، همزة همزة همزة، فاء فاء. إن شاء الله hanga ain hanga si guyyaa itti aanu qara guyyaa lama itti aanu qaraataa hanga ainii dhaa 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 صاد با akkasii jechuudha. طا با. داد ألف ضاء ألف عين hangasii guyyaa itti aanu qaraata mayyaa. قاف واو كاف واو فا واو فا فا كاف لام كاف لام يا فا ميم ميم ها ها ميم لام لام ميم تا ميم تا ميم تا kana guyyaa itti aantu qaraataa jecha. Inshallah darsii lammaffaa keenna asumatti dhumee jira. Dhiifama irriba amma jara waan tongoluu yoo tongolalee dhiifama maaliif dhumnatti jedha. Sa'aatii na waraabee nama si waraabee inshallah maaleesha. Akkasii galatoo inshallah rabbiin si bira haa jiraatu. Sorry. Asii wali dhaabataa inshallah. Addarsu saaniin asitti dhaabataa jechuudha. Kanatti aansanii immoo addarsu saalis itti seenna. Alhuruuful qad inshallah gisee bara seenna. Addarsu saadisun asitti dhaafu. Saanii suma darsii lammaffaa asitti dhaabata. Inshallah rabbiin si wajjin jiraatu. السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله ودعيا.